إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محبوبنا محمد وآله وأصحابه أجمعين. मुंहिंजा प्यारा दोस्तो, बुज़ुर्गो ऐं भाइरो, रब्बुल आलमीन जल्ल जलालहू जल्ल शानहू हिन महफ़िल में असांजो अचणु पंहिंजी बारगाह में क़बूल मंज़ूर फरमाए। सुहिणे सरदार जे सदके रब करीम असां सभिनी खे दुनिया आख़िरत जूं भलायूं नसीब फरमाए। प्यारा दोस्तो, वक़्तु ॾाढो नाज़ुक अची वियो आहे। दिलियुनि मंझां हया, रहम, तरस मोकिलाए वियो आहे। वॾे नंढे जी सुञाण न रही आहे। अॼु हिकु ख़ासि बीमारी माण्हुनि में काहिजी पई आहे, अबे अम्मा जी बेफरमानी। अबे अम्मा जी इज़त न रही आहे। उहो अबो जंहिं वातनि जा गिरह कढी खाराया, उहा जीजल अम्मा जेका सॼियूं सॼियूं रातियूं ओजागा कंदी रही, लोलियूं ॾींदी रही, उन अम्मा जी इज़त न रही आहे। प्यारा दोस्तो, इन बारे में कुझु दिलि जो हाल तव्हां सां अर्ज़ करणु चाहियां थो। त अबे अम्मा जी इज़त छा आहे ऐं माण्हू अॼु कहिड़ी रविश ते हली पिया आहिनि। प्यारा दोस्तो, अल्लाह जे पाक कलाम मंझां जेके चंद लफ़्ज़ मूं पढ़िया, बारी तबारक व तआला जल्ल जलालहू जल्ल शानु फरमायो, व बिल वालिदैन एहसाना, ऐं पंहिंजे अबे अमड़ सां एहसान कयो, अबे अम्मा सां चङाई कयो, नेकी कयो, भलाई कयो। इहो अल्लाह जो फरमान आहे। अज़ीज़ान गिरामी, क़ुरान पाक में ॿी जाइ ते रब्बुल आलमीन ईअं बि फरमायो आहे त तव्हां अबे अम्मा जे लाइ पंहिंजे रहम जूं खंबड़ाटियूं खोलियो। वकुर रब्बिरहमहुमा कमा रब्बयानी सगीरा। इहा दुआ घुरो मुंहिंजा मौला, जीअं हुन नंढपण में मूंखे प्यार ऐं पाॿोह सां पालियो हो, मुंहिंजा मौला तूं उन्हनि मुंहिंजे अबे अमड़ ते रहम कर। अबू अम्मा जेरा हुजनि त उन्हनि सां एहसान, चङाई ऐं नेकी कयो। अगरि गुज़ारे वञनि, दुनिया तां पर्दो करे वञनि, त बि उन्हनि जे लाइ रहमत ऐं मग़फ़िरत जूं दुआऊं घुरो। मदीने वारे साईं सुहिणे सरदार मदनी ताजदार सल्लल्लाहु अलैहि वसल्लम इरशाद फरमायो आहे। साईं खे जाइ ॾियो। सलात शरीफ। अहलन व सहलन। हबीबन करीमन फरमायो, रदा और रब। في رضا الوالد و سخط الرب في سخط الوالد الله جو رضامندو پيء جي رضامندي ۾ آهي. الله جو ڏمر، خدا جو قهر ۽ غضب، خدا جي ناراضگي ابي امان کي ناراض ڪرڻ ۾ آهي. ڪيئن خبر پئي تو تي رب راضي آ يا ناراض آ؟ نهار، ابو راضي ٿئي، جيجل امڙ راضي ٿئي، سمجهه ته الله به راضي آ. جيڪڏهن ابو ۽ امان ناراض آهن ته پڪ ڄاڻ تنهنجي مٿان رب به ناراض آ. اصحابي آيو منهنجي سهڻي حبيب جي خدمت ۾ عرض ڪيائين يا رسول الله! دل چوي ٿي جهاد تي وڃان. ڪاڏي وڃان؟ جهاد تي وڃان. خدا جي رستي ۾ وڃي جهاد ڪيان. پنهنجو سر خدا جي راهه ۾ وڃي قربان ڪيان. ڪيڏو وڏو جذبو آ. ڪيڏو وڏو جذبو آ. انسان کي سڀ کان پياري جان هوندي آ. جي جان قربان ڪرڻ جي لاء دل ۾ عزم کڻي نڪتو آ ته خدا جي رستي ۾ وڃي جهاد ڪيان، شهادت جو درجو ماڻيان. عرض ڪري ٿو يا رسول الله ابو امڙ ڪورائڙا هيم انهن کي روئندو ڇڏي آيو آهيان. انهن جو خدمت گذار مان ئي هيس پر مون کي سرفروشي، جان فشاني جي جذبي ويهڻ نه ڏنو. دل چيو ته دلبر نبي جي دين تان سر گهوري ڇڏيان. پر ابي امڙ اجازت نه پئي ڏني. جيئن نڪتس ته اهي روئڻ لڳا. يا رسول الله انهن کي روئندو ڇڏي موٽيو آهيان، توهان جي خدمت ۾ آيو آهيان ته جهاد تي وڃان. منهنجي سهڻي سردار فرمايو، موٽ، واپس وڃ. جيئن انهن کي روئندڙ ڇڏي آيو هئين، تيئن انهن کي وڃي کلاء. جيئن ابي ۽ امڙ کي روئندو ڇڏي آيو هئين، وڃي انهن کي راضي ڪري انهن کي کلاء. تنهنجي لاء اهو جهاد آ. اهو تنهنجي لاء جهاد آ. ها؟ عزيزان گرامي! ابو ۽ امڙ اگر اجازت نه ٿا ڏين ته جهاد جهڙي عظيم اسلامي رڪن، جهاد جهڙي نيڪ ۽ صالح عمل جي به تيسين اجازت ناهي جيسين ابو ۽ امان اجازت نه ڏين. چئو صلّي اللّٰه عليڪ يا رسول الله. صلّي اللّٰه عليڪ يا رسول الله. حضرت عبدالله بن سلام رضي الله تعالٰي عنه اهل ڪتاب عالم هيو، تورات جو، زبور جو، انجيل جو عالم هيو. مدينه منوره ۾ رهندو هيو. ترمذي شريف ۾ به حديث آ، مسند احمد بن حنبل ۾ به اها حديث موجود آ. جيڏي مهل مديني وارا سائين هجرت ڪري مڪي منجهان مديني پاڪ ڏي آيا. ڪاڏي آيا؟ سبحان الله. ٻي روايت ۾ انس رضي الله تعالٰي عنه کان روايت آ ته جنهن ڏينهن مديني وارا سائين مديني ۾ آيا ان ڏينهن مديني جا در و ديوار چمڪي پيا. مديني شريف جا در و ديوار چمڪي پيا ها. هي روايت عبدالله بن سلام رضي الله تعالٰي عنه واري چئي ٿو جيڏي مهل محبوب سهڻا مديني ۾ آيا. انجفل الناس الي رسول الله صلي الله عليه وسلم ماڻهو ٽولن جا ٽولا، جٿن جا جٿا، ڪو هيڏهون پيو اچي، ڪو هوڏهون پيو اچي، ديوانه وار، مستانه وار، جهومندا، دلبر نبي جي ديدار جي لاء پيا اچن. هر ڪنهن جي من جي خواهش هئي ته جنهن سهڻي جو انتظار هيو ته حبيب اچڻ وارا آهن. مديني جا ماڻهو مدينه منوره کان ميلن جا ميل ٻاهر نڪري جبلن تي، پهاڙن تي، وڻن تي ويهي انتظار ڪندا ها، مڪي جا رستا ڏسندا ها ته ڪيڏي مهل ٿو سهڻو اچي. جيڏي مهل خبر پئي ته حبيب اچن پيا ته پوء مخلوق جوق در جوق، فوج در فوج، ٽولن جا ٽولا منهنجي سهڻي سردار جي ديدار جي لا تڪڙا تڪڙا وڃن پيا. چي مان به هڪڙي ٽولي ۾ گڏجي پيس. مون به چيو ته ان سهڻي جو مان به ديدار وڃي ڪيان. جيڏي مهل مان آيس ۽ محبوبن جي رخ پاڪ تي نظر پئي. حبيبن جي حسين مکڙي تي منهنجي نظر پئي. جڏهن منهنجي دل مان آواز آيو ته هي چهرو ڪنهن ڪوڙي جو چهرو نه ٿو ٿي سگهي، بيشڪ سچو نبي آ، بيشڪ سچو نبي آ. منهنجي محبوب کي ڏٺو جنهن هڪ واري آ. تڙپندو سو ئي سڄڻ لائي عمر ساري آ. ڪوئي آ ڪليم الله، ڪوئي آ خليل الله، ڪوئي آ ڪليم الله، ڪوئي آ خليل الله، ذات سڀني ۾ سهڻي مدنيء جي ڀلاري آ. تڙپندو سو ئي سڄڻ لائي عمر ساري آ. سارو هي جهان هلي منهنجي ڪريم صدقي سارو هي جهان هلي سارو هي جهان هلي منهنجي حبيبن صدقي منهنجي سرور سڀني تي ڪئي ستاري آ. تڙپندو سو ئي سڄڻ لائي عمر ساري آ. منهنجي محبوب کي ڏٺو جنهن ڪنواري آ. چئو صلّي اللّٰه عليڪ يا. حضرت عبدالله بن سلام ٿو فرمائي ته جيڏي مهل محبوب جي حسين مکڙي تي منهنجي نظر پئي، جيڏي مهل پاڪ پيغمبر جي رخ زيبا کي مون ڏٺو، منهنجي دل چيو ته هي الله جو سچو نبي آ. اڃا نه گفتار ٻڌم. اڃا نه سهڻي حبيب تي ايمان آندو هيم، پر ڏسڻ سان دل چيو ته هي الله جو نبي آ. मुलाकात हबीब साडी ईद हो गई। साडा हज अकबरी तेरी दीद हो गई। तेरी सूरत जो तकी ते मोहब्बत हो गई पक्की, जन्नत वास्ते पक्की ये रसीद हो गई। जन्नत वास्ते पक्की ये रसीद हो गई। सुभान अल्लाह। हज़रत अब्दुल्ला बिन सलाम फरमायो त मां महबूब जे करीब आयुसि। काइनात जे ताजदार जा चप मुबारक चुरिया, काइनात मुतवज्जे थी वई। आशिकन जा कन मुतवज्जे थिया त हींअर सुणे जी सुणी ज़बान मंझां कहिड़ा पाक लफ़्ज़ था निकिरनि। फरमाए थो जेॾी महिल महबूबनि जा चप मुबारक चुरिया त पहिरियों पहिरियों लफ़्ज़, पहिरीं पहिरीं नसीहत, पहिरीं पहिरीं तकरीर, पहिरियों पहिरियों ख़ुतबो, पहिरियों पहिरियों इरशाद जेको मदीने खे, अहले मदीना खे मुंहिंजे दिलबर नबीअ मुखातिब थी फरमायो, से ही पाक लफ़्ज़ हुया, या अय्युहन्नास, ए इंसानो, अफशुस सलाम, सलाम आम कयो। व अतइमुत तआम, मानी खारायो। वसल्लू बिल्लैल वन्नास नियाम, रात जे वगड़े में जॾहिं माण्हू सुतल हुजनि, माण्हू निंड में हुजनि, तव्हां उथी तहज्जुद जी निमाज़ पढ़ो। वसिलुल अरहाम, ऐं मिटनि सां माइटियूं ॻंढियो, अबे अमड़ सां एहसान कयो, बिरादर सां बिरादरी ॻंढियो, पंहिंजनि सां पंहिंजाइप पैदा कयो, वेझनि सां वेझाइप पैदा कयो, रिश्तेदारनि सां रिश्ता जोड़ियो। तदख़ुलुल जन्नत बिसलाम, त तव्हां सलामती सां जन्नत में दाख़िल थींदव। मदीने वारे मीर गारंटी ॾिनी जन्नत जी। आहे ईमान, आहे पक, कंहिंखे पक आहे? हा, चार ॻाल्हियूं तव्हां कयो, मदीने वारे मीर गारंटी जन्नत जी ॾेई छॾी। हा, सदाईं हिते रहंदव छा? हा, सदाईं हिते हूंदव? अॻिते बि हलणो आहे न। अॻियों घर हिकिड़ो जहन्नम आहे जेको अज़ाब जी जाइ आहे, ॿियो जन्नत आहे जेको रहमत ऐं मग़फ़रत ऐं बख़्शिश ऐं सखावत जी जाइ आहे, जेको नेमतुनि ऐं इनामनि जी जाइ आहे। इन्हनि ॿिनि घरनि मां इंतिख़ाब कयो, कहिड़ो घर खपे, कहिड़ो घर खपे? हा, जन्नत खपे, पर जेकॾहिं जन्नत वारे घर जे लाइ मदीने वारो मीर ज़मानत ॾिए, आहे ईमान, आहे पक? हा, चार कम तव्हां कयो, मुंहिंजे सुहिणे हबीब फरमायो त तव्हां जन्नत में सलामती सां दाख़िल थींदव, न हिसाब न पुछाण, बिसलाम, सलामती सां। हिसाब थींदो त पोइ त सही पुछी बची कोन सघिबो न। मन हूसिब फ़क़द उज़िब, जेके हिसाब कयो वियो न, सॾु थियो फलाणो अचे हिसाब जे लाइ, पोइ बचणु मुश्किल आहे। अदले छुटा न आऊं, कर को फेरो फज़ुल जो। मदीने वारे साईं फरमायो, जॾहिं को महिमान तव्हां वटि अचे थो, उनखे मानी खारायो था त ته اي گهر ڌڻي، اي ماني کارائڻ وارا! تنهنجي لاء اجر ڇاهي، تنهنجي لاء ثواب ڇاهي؟ منهنجي لڄپال نبي فرمايو، ڪتب له بڪل لقمة حجة مبرورة وعمرة مقبولة. گهر ڌڻي کي گرهه گرهه جي عيوض ۾ حج قبول پيل جو عمري قبول پيل جو ثواب ملندو آهي. حج مبرور ۽ عمرو مقبول. گرهه گرهه جي عيوض. ها ها جي مولاداد کائي 50 گرهه ته پوء 50 حجن ۽ 50 عمرن جو ثواب سودو سستو آهي يا مهانگو آهي؟ ها؟ گهٻرايو نه جو اٽو مهانگو ٿي ويو آهي ته اسين هاڻي ڪٿون کارايون، پيٽ نه ٿا پالي سگهون. پيٽ نه ٿا پالي سگهون، ڪٿون وري مهمانن کي کارايون. بابا روزي رب تي آ. ڀلي کڻي 100 روپئي ۾ ڪڻڪ جو داڻو ملي نه 100 روپئي ۾ ته به گهٻرايو نه روزي ڏيڻ وارو ڏيندو آهي ايمان. وما من دابة في الارض الا علي الله رزقها زمين تي جا به چرڻ واري شيء آ سڀني جي روزي جو ذميدار رب. ها ڀلا هيتري مهانگائي ٿي آ، ڪڏهن بکيا ويٺا ته ڪونه آهيو. ڏئي ٿو يا ڪونه ٿو ڏئي؟ ها چئو صلي الله عليڪ يا رسول. صلي الله عليڪ يا رسول الله. سبحان الله منهنجي آقا فرمايو، مديني واري تاجدار سهڻي لڄپال نبي فرمايو ته جيڪڏهن توهان ماڻهن کي ماني کارايو ته سلامتي سان جنت ۾ ويندؤ. ها بخيل نه بڻجو، جنهن جي ماني تنهن جي ڪاني. سمجهو ٿا؟ سڀ کان ڀلي ۾ ڀلي خيرات اٿو ماني جي خيرات. ها ٻيون به خيراتن جا سوين هزارين قسم آهن خيراتن جا، پر ڀلي ۾ ڀلي خيرات آ ماني جي خيرات. اهو ٽڪر ڳڀو ماني جو، اهو ماني جو ڳڀو اگهامي ويوئي ته تنهنجا دنيا آخرت جا ڏک رب لاهي ڇڏيندو. ماني کارائڻ ۾ دليون سست نه بنايو، بخيل نه بڻجو، ڪنجوس نه بڻجو. مهمان اچي نه، مهمان جڏهن ايندو آ ته مهمان پوء پهچندو آ، روزي ان جي رب اول موڪليندو آ ۽ مهمان جيڏي مهل موٽندو آ ته مهمان موٽندو پوء آ، گهر ڌڻي جا گناهه پهرين بخشجي ويندا آهن. صلّي اللّٰه عليڪ يا رسول الله. صلّي اللّٰه عليڪ يا رسول الله. بادشاهه ظالم حڪم ڪيو ته ڪو به خيرات نه ڏئي. خيرات ڏيندؤ ته ٻانهون ٻئي وڍي ڇڏيندومانو. شهر مان به لوڌي ڪڍندوسانو. ظالم بادشاهه جو حڪم ٿي ويو. خيرات ماڻهن ڏيڻ بند ڪري ڇڏي. هڪڙو فقير آ منگتو آ، در تي اچي صدا هنئين ته خدا جو نالو ميڙ اٿو مون کي ماني ڳڀو کارايو، مان بکارو آهيان. مائي گهر ڌياڻي چيو اما، ابا، فقير ٻڌو ڪونه اٿئي بادشاهه اعلان ڪيو آ. چي امان هائو، دنيا جو بادشاهه چوي ٿو خيرات نه ڪيو، پر جيڪو بادشاهن جو بادشاهه آ اهو چئي ٿو خيرات ڪيو. وانفقوا مما رزقناڪم جو ڪجهه مون توهان کي روزي ڏني آ انهي مان خيرات ڪيو، خرچ ڪيو. امان هاڻي تنهنجي مرضي، هن بادشاهه جو چيو مڃي يا بادشاهن جي بادشاهه جو حڪم مڃي. مائي چيو ته رب جو نالو خالي نه موٽائبو. ٻه مانيون کڻي اچي ڏنائينس. فقير مانيون کائيندو دعائون ڏيندو هليو ويو. بادشاهه کي خبر پئي، چوڪيدارن ٻڌايو سائين فلاڻي مائي ٻه مانيون خيرات ڪيون. گهرايائينس. مائي توکي خبر هئي ته مون هي اعلان ڪيو آهي؟ چيائين ها سائين مون ٻڌو. تنهنجي خبر هئي. تنهنجي ڪنجوسي جي، بخيلي جي خبر هئي. ته پوء ڇو ڏني؟ منهنجي بي فرماني ڇو ڪئي؟ چي برابر تنهنجي بي فرماني ٿي آ، پر مون پنهنجي رب ڪريم جي فرمانبرداري ڪئي آ. او بادشاهه! جيڪو سزا ڏيڻي اٿئي سا ڏئي ڇڏ، پر مون ته پنهنجي مالڪ ڪريم جو حڪم مڃيو آ. ظالم بادشاهه حڪم ڪيو، ٻئي ٻانهون وڍيوس ۽ شهر مان لوڌي ٻاهر ڪڍيوس. حڪم ٿي ويو، ٻانهون ٻئي وڍجي ويس. ٻانهون ٻئي ڪٽجي ويس. ننڍڙو ٻچڙو ٿڃ پياڪ ڪلهڙي تي ويهاريائين. ان جا هٿڙا وٺي مٿي تي رکيائين. هاڻي ٻچي کي کنيون وڃي پئي. گهر کان به نيڪالي ملي وئي. گهر ناهي، اجهو ناهي. ٻانهون وڍجي ويون. شهر کان نيڪالي ملي وئي. ٻچڙو ڪلهي تي کنيون روئندي ڳوڙها ڳاڙيندي وڃي رهي آ. هلندي نهر جو ڪنارو، درياء جو ڪنارو ڏيون وڃي پئي. اڃ لڳي آ، هٿ ڪونهن، پاڻي ڪيئن پيئي، ٻڪ ڪيئن جهلي. هيئن جهڪي وات سان پاڻي پيئڻ لڳي آ ته اهو ٻچو ڪلهن وارو جو پاڻي ۾ ڪريو ته اهو به ٻڏي ويو. اوڏي مهل دانهن ڪري چئي ٿي، منهنجا مولا تنهنجي رحمت ڪٿي آ؟ اي منهنجا مولا تنهنجي عطا ۽ سخا ڪٿي آ؟ تو جو فرمايو آ ته ان رحمت الله قريب من المحسنين منهنجي رحمت نيڪي ڪرڻ وارن کي تمام ويجهي هوندي آ. منهنجا مولا اها تنهنجي رحمت ڪٿي آ؟ منهنجي مدد ڪر. ها. غريب جي دانهن، دردمند دل جي دانهن نڪتي آ. دير نه ٿي گذري جو ٻه ڀلي گهوڙي جا سوار گهوڙا ڊوڙائيندا اچي پهتا. هڪڙو جو لٿو گهوڙي تان، پاڻي ۾ بل ڏئي اهو ٻڏل ٻچڙو صحيح سلامت ڪڍي آيو ٻاهر. ۽ ٻيو جو گهوڙي تان لٿو ته انهي جي وڍيل ٻانهن تي هٿ جو ڦيرايائين ته ٻئي ٻانهون سلامت ٿي ويون. امان هاڻ تون ڀلي گهر موٽي وڃ، اهو ظالم بادشاهه به ختم ٿي ويو. ابا توهان ڪير آهيو؟ ابا توهان نبي آهيو، ولي آهيو، ملائڪ آهيو، فرشتا آهيو، رجال الغيب آهيو، ڇا آهيو توهان منهنجي مدد ڪئي؟ اما اسين تنهنجون اهي ٻه مانيون آهيون جيڪي فقير کي خيرات ڏنيون هيئي. ڏنو ٿئي نه ڪنو، ويتر ٿئي به گهڻو. سخي سرهه مٽر چڻو، جيئن ڀيل تيئن ڀلو ٿئي. امان اسين تنهنجون اهي ٻه مانيون آهيون، جيڪي فقير کي خيرات ۾ کارايون هيئي. ها ابا ماني ڪم آئي يا نه؟ هتي به ڪم اچي ٿي ته اڳتي به ڪم ڏيندي. صلّي اللّٰه عليڪ يا رسول الله. او منهنجا ادا، او فقير، او سخي بڻجو. दिलियूं कुशादियूं रखो। मुंहिंजा दोस्तो महिमान अची वञे त तव्हांजी दिलि टिड़ी पवे। ख़ुशि थियो त महिमान आयो आहे। ओ मुंहिंजा पिरीं प्यारा, ग़रीबनि जी संभाल लहो, मिसकीननि जी मदद कयो, मानी ठाहे ग़रीबनि खे खारायो त मुंहिंजो रब तव्हां ॾांहुं राज़ी थी वेंदो। ऐं साईं फरमाइनि था मानी खारायो तव्हां सलामती सां जन्नत में वेंदो। ॻाल्हि सम्झो। टे नंबर ते साईं फरमाइनि था वसल्लू बिल्लैल वन्नास नियाम। पर मज़ो त उन राति जी इबादत में आहे जेॾी महिल बचड़ा ॿार सुम्ही पवनि, घर जा भाती सुम्ही पवनि ऐं फ़क़ीर उथी मुसले खे आबाद कंदो आहे। जेॾी महिल मुसले ते वेही नमाज़ पढ़ी दुआ जा हथ खणंदो आहे, वेही ज़िक्र कंदो आहे, वेही मुनाजात कंदो आहे। अन जली सुन मन ज़करनी, रब थो फरमाए त ओॾी महिल मां रब बाने जो मजलिसी हूंदो आहियां, हुन सां गॾु हूंदो आहियां। अन मा अब्दी इज़ा ज़करनी, जेॾी महिल मुंहिंजो बानो मुंहिंजो ज़िक्र वेही कंदो आहे त ओॾी महिल मां अल्लाह उन सां गॾु हूंदो आहियां। रब गॾु हुजे, की था सम्झो? का भलाई आहे का न? हा, सुभान अल्लाह। रकाताने फी जौफिल लैलिल आखिर खैरुम मिनद दुनिया व मा फीहा। रात जे पोएं हिसे में ॿ रकातूं नमाज़ नफ़िल पढ़णु दुनिया ऐं दुनिया में जेकी कुझु मौजूदु आहे सभिनी दौलतुनि खां इहे ॿ रकातूं मथे। हा, दुनिया में सोन आहिनि, चांदी आहिनि, हीरा आहिनि, लाल आहिनि, जवाहर आहिनि, डॉलर आहिनि, रियाल आहिनि, करेंसियूं आहिनि, लखें ख़ज़ाना आहिनि दुनिया में। मदीने वारे साईं फरमायो त सॼी दुनिया जा ख़ज़ाना हिकु पासे ऐं इहे ॿ रकातूं पोईं राति जे हिसे में ॿिए पासे। अहले दिल उरफा आशिकनि फरमायो आहे त जेको राति जे पोएं हिसे दुआ ऐं मुनाजात जो मज़ो आहे सो अहिड़ो मज़ो जन्नत में बि कोन हो। दिल पसंद घर वारी कुंवार शादी वारी रात, मन पसंद घर वारी सां शादी वारी रात में बि ओतिरो लुत्फ़ ऐं सुरूर न हूंदो जेको राति जे वक़्त में दुआ ऐं ज़िक्र में आशिकनि ऐं आरिफनि खे लुत्फ़ ऐं सुरूर ईंदो। छो त नफ़्सानी ख़्वाहिश, नफ़्सानी लज़त खां रूहानी लज़त लज़ीज़ तरीन हूंदी। हा, नफ़्स जूं लज़तूं हासिल कई, खाधनि पीतनि जूं, बिस्तरनि ते सुम्हण जूं, पर यार जाॻण वारो रूहानी मज़ो त वठी ॾिस। चओ सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह। हे घणियूं ॻाल्हियूं थी वियूं, यादि अथव या विसरी वियूं? हा, टे। पहिरियों सलाम आम कयो, ॿियो मानी खारायो, टियों राति जी निमाज़, ऐं चौथी ॻाल्हि साईं फरमाइनि था वसिलुल अरहाम, सिल रहमी कयो कुराबतदारनि सां, रिश्तेदारनि सां, माइटनि सां माइटी ॻंढियो, बिरादर न छिनो। पंहिंजे रिश्तेदार जेको जेतिरो वेझो आहे उन सां ओतिरी वधीक मरवत ऐं महिरबानी कयो। ऐं सिल रहमी में सभ खां वधीक हक़दार अबू ऐं अम्मा। ها ڇو ته جهڙو احسان ابو ۽ امڙ ڪن ٿا نه پنهنجي ٻچي تي، اهڙو احسان ٻيو ڪو به ڪري نه سگهندو. حضرت عبدالله بن عمر رضي الله تعالٰي عنه کي هڪڙي ماڻهو چيو، سائين مان پنهنجي امڙ کي يمن منجهان وٺي آيو آهيان، حج ڪرايو اٿم. سائين امان جو حق ادا ڪيم، يمن منجهان وٺي آيو آهيانس، امڙ کي حج پڙهايو اٿم، حق ادا ڪيم امان جو. سائين کليا. پاڻ فرمايائون ته جيڪڏهن تون زمين جي آخري ڪناري کان پنهنجي امڙ کي سواري تي نه ڪلهي تي کڻي اچي سو حج ڪرائين، تڏهن به امڙ جي اها جيڪا هڪڙي رات ڄڻڻ واري جنهن ڏينهن توکي ڄڻيو هئائين، اها جيڪا امڙ تڪليف تنهنجي ڪري سٺي هئي، اهو هڪڙي رات جو به ٿورو نٿو لاهي سگهي. سو حج ڪرائين، زمين جي آخري ڪناري کان، سو به سواري تي نه ڪلهي تي کڻي جيجل کي حج اچي پڙهائين، ته به امان جي هڪڙي رات جو ٿورو نٿو لاهي سگهي. ها اما اما آ. ها سبحان الله. امڙ ويٺي هوندي نه، ٻچو ڀلي ٻئي ڪنهن پاسي هجي، ٻئي ڪنهن گهر ۾، امان ٻئي گهر ۾ هجي، ٻچڙو هتي روئندو ته امان کي هتي بيقراري ٿيندي. هن جي اندر کير ۾ سرپر شروع ٿي ويندي. امڙ چوندي ته ادي مان وڃان ٿي، منهنجو ٻچو شايد اٿيو آهي. منهنجو ٻچو روئي ٿو، وڃان ٿي منهنجو ٻچي جي لاء. ڪيڏو نه چوندا ته غيب جو علم الله کي آ. هي ته جيجل ماء آ، هڪڙو خوني رشتو آ. هو هتي ٻار روئي ٿو، ماء کي هتي خبر پئي ٿي. ها جيڪڏهن امڙ کي ايترو پنهنجي ٻچي سان پيار آ ته منهنجي مديني واري سائين کي امت سان ڪيترو پيار آ. جيڪو جيجل امان جي مامتا کان به 70 ڀيرا وڌيڪ پنهنجي امتين سان مهربان آ. قرآن ٿو فرمائي ته ابي امڙ جي سامهون اف ولا تنهرهما، اف به نه چئجو، اف اف چوڻ ائين به نه ڪيو، انهن کي جهڻڪيو به نه. اف چوڻ، بابا اف ائين ڇو ڪيو، اف ائين ڇو ڪئي، ائين به نه چئو. پر اف منجهان ٻي مراد مفسرن ورتي آ ته ماڻهو کي ٿڪاوٽ ٿيندي آ، ٿڪاوٽ جي ڪري ائين ماڻهو چوندو آ اوه اف، پنهنجي سور هجي، درد هجي، ڪو درد هجي، ڪا تڪليف هجي ته ماڻهو ائين چوندو آ اوف. قرآن ٿو فرمائي ته ابي اما جي اڳيان اف به نه ڪيو. انهن جي سامهون توهان پنهنجو ڏک ظاهر نه ڪيو، ڇو ته هنن جي توهان سان والهانه محبت آ. توهان پنهنجي ڏک جي ڳالهه ڪندؤ نه، امڙ ويچاري کي سڄي رات ننڊ نه ايندي. امڙ کي سڄي رات ننڊ نه ايندي، الائي منهنجي ٻچي ڇو اف ڪئي، الائي پيٽ ۾ سور هوس، الائي مٿي ۾ سور هوس، الائي ڪهڙي تڪليف هوس، ڇو منهنجي ٻچي کي، او منهنجا مولا منهنجي ٻچي جي پارت هجي. ويچاري جي سڄي رات ننڊ نه ڪندي. ها پنهنجو ڏک درد جي دانهن امان جي سامهون ابي جي سامهون نه ڪيو، ڇو ته انهن جي دل اها ڳالهه به برداشت نه ڪري سگهندي. ها پر هتي ته سائين خدا رحم ڪري، هڪڙو ماڻهو پيو هيئن ڏيکاري پٺيء تي اهي ڪهاڙي جا ڳن ٺهيا پيا هجنس. واهي ڇا ٿيو اٿئي، ڪو جهيڙي ۾ وئين، ڪو دشمن وڙهيا اٿئي؟ چي نه دشمن نه، پٽ اٿم چار، انهن پٽن مون کي ڪهاڙي جا ڳن هنيا آهن. ها دشمن به ائين نه ماري جيئن ٻچن پنهنجي ابي کي ماريو. ها خدا رحم ڪري. منهنجي سهڻي حبيب. मदीने वारे साईं फरमायो त जंहिंजे मथां अबो अमड़ नाराज़ आहिनि उन्हनि जे मथां अल्लाह बि नाराज़ आहे। हा असां बि आया या रसूल अल्लाह अलकमा साह नथो निकिरेसि, सकरात सख़्तु थी वई अथसि, ॾाढी तकलीफ़ में आहे, तव्हांजो असाबी आहे, या रसूल अल्लाह दुआ घुरो। अलकमा जी घर वारी हबीबनि जी ख़िदमत में आई। साईं फरमाए त अलकमा छा थिए तुंहिंजो? चईसि मुंहिंजो मुड़ुसु। माउ जेरी अथसि? चए हा सी माउ जेरी अथसि। फरमाए हुनजी माउ खे आणो। कुराड़ी आई, अम्मा अलकमा ते राज़ी आहीं या नाराज़? या रसूल अल्लाह मां नाराज़ आहियां। अमड़ छो नाराज़ आहीं? या रसूल अल्लाह इहो पंहिंजे ज़ाल जो चयो मञंदो आहे ऐं मूं अमड़ खे झिणकींदो आहे। साईं फरमाए मोटी वञ। माई वई। हबीबनि हुकुम ॾिनो त काठियुनि जो अंबार गॾु कयो, ढेर काठियुनि जो, सुकल काठियुनि जो ढेर गॾु कयो, बाहि ॿारियो, पोइ अलकमा खे खणी उन बाहि जे मच में उछलायो, जंहिं ते जीजल अम्मा नाराज़ आहे, मां मोहम्मद करीम हुनजो ही फ़ैसिलो थो कयां। जेॾी महिल हबीबनि जो हुकुम मिले, काठियूं गॾु थी वञनि, अंबार गॾु थी वञनि, बाहि ॿरी वञे, अलकमा खे खणणु लॻनि त कंहिं वञी ॿुधायो जीजल अम्मा खे। मां वीचारी खे जुती पाइण बि यादि न रही, ड्रोड़ंदी आई, या रसूल अल्लाह मुंहिंजे बच्चे खे बाहि में न उछलाइजो, मुंहिंजा महबूब मां पंहिंजे बच्चे जो इहो ॾुख सही न सघंदुसि। साईं फरमाए त मां दुनिया जी बाहि खां आख़िरत वारी बाहि ॾाढी सख़्तु आहे। हा जे तूं माफ़ी नथी ॾीसि त उहो जहन्नम जी बाहि में जो वञे उहा त हिन खां वधीक सख़्तु आहे। या रसूल अल्लाह मूं पंहिंजे बच्चे खे माफ़ कयो, बख़्श कयो। साईं फरमाए हाणे वञी ॾिसो, वञी ॾिसनि त कलमो पढ़ंदे पढ़ंदे दम परवास। बुज़ुर्ग पियो फरमाए त काबे जो तवाफ़ पियो कयां त हिकिड़ो माण्हू पियो काबे जो तवाफ़ करे ऐं विख विख ते दुआ पियो घुरे, मुंहिंजा मौला मूंखे माफ़ी ॾे, मौला मूंखे माफ़ी ॾे, मौला मूंखे माफ़ी ॾे। चई त मूं चयोमांसि बाबा ही त क़बूलियत जी जाइ आहे, ख़ुदा जो घर आहे, काबो आहे, ॿी बि का दुआ घुर। चई न साईं बसि इहा दुआ घुरां थो। बा छो भला एतिरो परेशान आहीं? चईसि मूंखे 10 साल थिया आहिनि काबे जो तवाफ़ पियो थो कयां, जेॾी महिल काबे जे वेझो थो वञा त काबे मां आवाज़ थो अचे त उहो लानत पोइ मूंखां परे हटी वञे। छो? ही त रहमत जो घर आहे, रब्बुल आलमीन अरहमुर राहिमीन जो दर आहे, तो गुनाह कहिड़ो कयो आहे? चईसि रमज़ान जो महीनो हो, शाम जे वक़्त में अमड़ मानियूं पचायूं रोज़ेदारनि जी रोज़े अफ़्तारी जे लाइ। मां बेरोज़ाइतो हुयुसि, माउ खे चयो मां मानी ॾे त खावां। मूंखे प्यार मुंहिंजो चई त अबा बच्चा पुट रोज़ेदारनि जी मानी आहे, हींअर तुंहिंजो मानी खाईंदे ॾींहुं ॾिठे जो बांग अचे, अफ़्तारी जो टाइम थिए पोइ भली खाइजे। चई मां ईअं कावड़ में हीअं कयो जो जीअं अमड़ वेठी हुई न तनूर ते मानियूं वेठे पचाई, अम्मा खे खणंदे तनूर में खणी विधो, हुनजा पेर सड़ी पिया। बसि उन खां पोइ जीअं मक्के आयो आहियां, इहो काबे मंझां रोज़ आवाज़ थो ईअं ॿुधण में अचे त लानत पोइ परे हटी वञ, मुंहिंजे वेझो न अचे। ॾे ख़ुदा जा बाना, पोइ अम्मा जीजल खे रंजाए काबे में छा वठण आयो? वञ वञी अम्मा खे राज़ी कर, वञ जीजल खे वञी राज़ी कर। हा मुंहिंजा अदा अबे अम्मा खे रंजाइण वारा, ख़ुदा जो ख़ौफ़ रख। हा ऐं इहो सभु उधारो अथई, जे अबे अम्मा जी ख़िदमत थो करीं त इहा बि उधारी अथई। सुभाणे तुंहिंजा बच्चा थींदा, तुंहिंजी ख़िदमत कंदा। अगरि अबे अम्मा खे नाराज़ थो करीं, उनजी दिलि रंजाईं थो, इहो बि उधारो अथई। जल्द तुंहिंजा बच्चा बि अहिड़ा थींदा जेके तोखे ईअं उकूबत ॾींदा जीअं तूं पंहिंजे अबे अम्मा सां थो करीं। هر گناهه جي سزا رب چاهي بخشي ڇڏي، رب چاهي تاخير سان ڏئي، رب چاهي آخرت ۾ جهنم ۾ موڪلي، پر هڪڙو گناهه اهڙو آ جنهن جي بنا دير جي دنيا ۾ سزا ملندي آ. اها به اوهان جي بي فرماني. آخرت ۾ ته سزا ملي ئي ملي پر دنيا جي اندر ۽ جلدي ان کي عقوبت ملندي، ان کي سزا ملندي جيڪو ابي امان کي رنجائيندو آ. ها چئو صلي الله عليڪ يا رسول الله. صلي الله عليڪ يا رسول الله. صلي الله عليڪ يا رسول الله. سبحان الله منهنجي سهڻي حبيب مديني واري سائين پنهنجي ابي امڙ سان احسان ڪرڻ نيڪي ڪرڻ جي ڪيئن پنهنجي امت کي تعليم عملي طرح تعليم ڏني. ها مڪو فتح ٿيو حضور عليه الصلوة والسلام جن جعرانه وٽ 17 ڏينهن قيام فرمايو. جعرانه جي منزل تي 17 ڏينهن محبوب رهيا. لشڪر موڪليائون. هي علائقا فتح ٿيا، هي علائقا مڪي جي مضافات فتح ٿي. قبيلو بنو سعد فتح ٿيو. مال غنيمت آيا. قبيلو بنو سعد اهو آ جتي منهنجي محبوب جي جيجل امان سائڻي حليمه سعديه جي محبوبن کي ٿڃ پياري هئي. ان امان سائڻ جو قبيلو بني سعد به فتح ٿيو، مال غنيمت آيا. حبيبن ڪريمن جي خدمت ۾ قيدي مرد، قيدياڻيون عورتون، اٺ، گهوڙا قبيلي بنو سعد جا اهي حبيبن جي خدمت ۾ پهتا مال غنيمت جي صورت ۾. حضور عليه الصلوة والسلام جن ويٺا آهن، صحابن جي جماعت، هزارين اصحابي منهنجي دلبر نبي ڏي ديد لڳايون ويٺا آهن، محبوبن جي رخ پاڪ جي جلوي ڏسڻ جي لاء مشتاق ويٺا آهن. ۽ جيڏي مهل محبوب ويهندا ها نه ته صحابه ڪرام پنهنجون ديدون محبوب جي رخ پاڪ ۾ لڳائي ويهندا، هيڏي هوڏي نه ڏسندا ها. 10,000 اصحابي ويٺا آهن. اوچتو هڪڙي ٻڍڙي عورت سامهون اچي رهي آ ۽ ٻڍڙو مرد به ان سان گڏ آ. جيڏي مهل اها ٻڍڙي عورت آئي ته ٻنهي جهانن جو سردار اٿي بيٺا آهن. منهنجا سهڻا حبيب اٿي بيٺا، پنهنجي پاڪ ڪلهن جي چادر لاهي وڇايو. اصحابي جيڪي نوان نوان مسلمان ٿيا ها، هڪ ٻئي کان پڇن پيا، ادا اها عورت ڪير آ جو اسان جو سردار ان جي اڳيون اٿي بيٺو آ؟ اهو مرد ڪير آ جو محبوب ٻنهي جهانن جا سردار جنهن جي آجيان جي لاء اٿي بيٺا آهن، جيڪي پنهنجي ڪلهن جي چادر وڇائي ويهارين ٿا. جيڪي پراڻا اصحابي هيا، انهن چيو، ادا توهان نٿا سڃاڻو، اها جيڪا ٻڍڙي عورت آئي آ، منهنجي دلبر محمد ڪريم جي رضائي امان حليمه سائڻ آ. جنهن منهنجي محبوب کي ننڍپڻ ۾ پاليو هو، بلڪ ائين چئجي ته جنهن کي مديني واري پاليو هو، جنهن کي. मदीने वारे पालियो हो। उहा इहा हलीमा साइण आहे जो अम्मा हलीमा साइण फरमाए थी त जॾहिं मक्के मंझां महबूब खे पंहिंजे घर खणी आयसि, तफ़सीर मज़हरी वारो रिवायत आणे थो, अम्मा साइण फरमायो त मूंखे कॾहिं बत्ती ॿारण जी ज़रूरत ई कोन पई हुई। घर जे अंदर रात थी वेंदी हुई, सारे कबीले बनु साद जा घर ऊंदाहा थी वेंदा हुआ, पर मुंहिंजो घर रोशन ई रोशन हूंदो हुयो। अम्मा इहा छा जी रोशनी हुई? साइण फरमाए थी मुंहिंजे महबूब जो रुखे पाक रोशन हूंदो हुयो। असां बत्ती न ॿारींदा हुयासीं, महबूबनि जे चेहरे जी रोशनी में पंहिंजे घर जो कमकार करे वठंदा हुआसीं। सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह। दिलड़ी ॾिनम जा तोखे या वापस वरण जी नाहे, दिलड़ी ॾिनम जा तोखे या वापस वरण जी नाहे, सिर जो कयो मुसौदो हाजत कुछण जी नाहे। सवे दुनिया में सुहिणो बेहद हुस्न वारा, पर तोसां मजाल कंहिंखे सिफ में बीहण जी नाहे। सुभान अल्लाह। ओ मुंहिंजा प्रीं प्यारा, मुंहिंजे सुहिणे हबीब पंहिंजी रज़ाई अम्मा जी एॾी वॾी ताज़ीम कई। महबूब नंगन नातन रिश्तन जो वॾो भरम रखंदा हुया, सम्झो था। हातिम ताई अरब जो वॾो मशहूर सखी थी गुज़रियो आहे। केरु ॻाल्हायो? हातिम ताई वॾो सखी थी गुज़रियो आहे। उनजो कबीलो जॾहिं फतह थियो, इस्लाम जो पैगाम उस ताईं पहुतो, पोइ उहे कबीले वारा कैदी थी आया। उन्हनि कैदियुनि में हातिम जी नियाणी बि कैद थी आई। हातिम ताई जी नियाणी कैद थी आई ऐं उन कैदियुनि जे अंदरि जीअं उहा आई त कंहिं हैसियत में उनजो मथे जी गंदी रओ लही वियो। हुज़ूर अलैहिस्सलातु वस्सलाम जन जे साम्हूं जॾीं महिल हातिम जी नियाणी आई, उनजो मथो उघाड़ो ॾिठुनि त मुंहिंजे सुहिणे हबीब पंहिंजी चादर लाए हातिम जी नियाणी खे पाराई। मां आज़ादी चाहियां थी, कैदियाणी आहियां। पाण फरमायो तोखे आज़ाद कयोसीं। चईसीं मां अकेली आज़ादी क़बूल न कंदुसि। उहा बि त हातिम जी नियाणी हुई न, उहा आम औरत कोन हुई, हातिम जी नियाणी हुई, सखी जी नियाणी हुई। चई त या रसूल अल्लाह मां अकेली आज़ादी न क़बूल कंदुसि, मुंहिंजे कबीले वारा, मुंहिंजे क़ौम वारा। पाण हुकुम जारी फरमायो त हातिम जे पूरी क़ौम वारा जेकी कैदी सभिनी खे आज़ाद कयो। सैयद हलीमा सादिया आई आहे, साईं पुछा कनि था मड़ कीअं अचणु थियो आहे? अर्ज़ करे थी साईं मुंहिंजे कबीले जा कैदी आया आहिनि, माल गनीमत उठ घोड़ा उहे कैद थी आया आहिनि, मर्द औरतूं कैद थी आया आहिनि। मुंहिंजे कबीले वारनि मूंखे चयो त ही महबूब अहिड़ो आहे जेको रिश्तेदारी जो नंग सुञाणंदो आहे, सो मूंखे अचे मिंथ कयऊं त तूं नबी सुहिणे जी अम्मा ही खीर पीआरण वारी, तूं असां सां सिफारिशी थी गॾिजी हल, महबूब तुंहिंजी सिफारिश रद्द न कंदा। साईं फरमायो त मूंखे ख़बर हुई त तूं ज़रूर मुंहिंजी अम्मा ईंदी। हुकुम फरमायो त मुंहिंजी अम्मा जे कबीले जा जेकी बि कैदी आहिनि उनखे आज़ाद कयो, माल गनीमत वापसि कयो। جيڪو پنهنجي قريشن وٽ هين. بنو هاشم کي جيڪو مال غنيمت ورهائجي مليو، پاڻ فرمايو بنو هاشم وارا واپس ڪيو. ته ٻين اصحابن عرض ڪيو سائين پوء جيڪو ڀلا اسان کي آيو آ، مال غنيمت اسان جي حصي ۾ آيو آ، توهان بنو هاشم کي رڳي واپس ورائڻ جي لاء چيو آ، اسان کي ڇو نه ٿا حڪم ڏيو، اسين به تنهنجي در جا غلام آهيون، جيڪو حڪم هوندو حبيب اسين تنهنجي هر حڪم مڃڻ جي لاء تيار آهيون. جيڪو. چي جائي ڪه جيجل اما جيڪا حقيقي اما آهي ان جي ڪيتري عزت هوندي ڪيتري تعظيم هوندي ها ٻڌايو جيڪڏهن ابي اما کي ناراض ڪيو اٿو مان هٿ ٻڌي ٿو عرض ڪيانو ته وڃو پنهنجي اما کان وڃي معافي وٺو وڃو پنهنجي ابي کان وڃي معافي وٺو پنهنجي عاقبت برباد نه ڪيو. پنهنجي آخرت برباد نه ڪيو. وڃو! وڃڻ کان پوء پهريون ڪم اهو ڪيو پنهنجي ابي امڙ کان معافي وٺو. ناراض آهن ته ان کي راضي ڪيو. ها جيڪڏهن پيء ماء اهڙو ڪم چون جنهن ۾ الله الله ۽ ان جي حبيب جي ناراضگي هجي، مثلاً چون ٿا نماز نه پڙهه، چون ٿا شرڪ ڪر، ڪفر جي ڳالهه چون ٿا، اهڙي ڳالهه نه مڃبي. لا طاعت للمخلوق في معصية الخالق، مخلوق جي اهڙي فرمانبرداري نه ڪيو جنهن ۾ خالق ناراض ٿي پوي. سمجهو ٿا؟ جيڪڏهن اهڙو ڪم چون جيڪو قرآن ۽ حديث جي خلاف هجي، الله جي بي فرماني جو حڪم ڪن، اهڙي ڳالهه ڪونه مڃبي. باقي دنياوي معاملات ۾. دنياوي ڳالهين ۾ جيڪو حڪم ڪن ٿا اهو مڃو. بظاهر توهان کي نقصان ٿو نظر اچي، ولا تعقن والديک وان امراک ان تخرج من اهلک ومالک، پيء ماء جي بي فرماني نه ڪر، ڀلي توکي چون ٿا گهر کان ٻار کان نڪري وڃ ته به ابي امان جي بي فرماني نه ڪر يا ته انهن کي راضي ڪر. ها. منهنجا دوستو! ابي امان جي فرمانبرداري ڪيو، تدخلوا الجنة بسلام، توهان سلامتي سان جنت ۾ داخل ٿيندا. ڇا؟ سلامتي سان بهشت ۾ داخل ٿيندا. اهي چار ڪم توهان ڪيو، مديني وارو سائين ضامن آهي. ۽ اهو پهريون خطبو آهي جيڪو اهل مدينه کي منهنجي دلبر نبي خطاب فرمايو. ها پوء محبوب جو حڪم قبول آهي؟ سلام عام ڪيو، سلام عام ڪيو، ماڻهن کي ماني کارايو ۽ رات جي نماز ادا ڪيو ۽ مائٽن سان مائٽيون ڳنڍيو، ابي امان جي فرمانبرداري ڪيو، ابي امان سان سٺو سلوڪ رکو، نيڪ بڻجي، صالح بڻجي، پر اهو رستو تڏهن نصيب ٿيندو جڏهن الله وارن جي صحبت. سمجهو ٿا؟ دين ڪيئن نصيب ٿيندو؟ دين جون ڳالهيون ڪيئن نصيب ٿينديون؟ جڏهن الله وارن جي صحبت ۾ ويهندو، صالحن جي سنگت ۾ ويهندو، دليون ڪٽجي ويون. دليون سخت ٿي ويون، دليون ڪاريون ٿي ويون. ها انهن قلبن جي ڪٽ تڏهن لهندي جڏهن الله وارن جي صحبت ۾ ويهندي. اجڙيل ويران دل کي آباد ڪندا ته الله جا ولي ڪندا. انهن جي صحبت ۾ ويهو. ها هڪڙو ڏينهن هتي اچو، هي ٻيو آچر قضا نه ڪيو. 29 ڏهاڙا پنهنجي ڪمن سان آهيو، انشاء الله هڪڙو ڏينهن توهان جي 29 ڏينهن جو ڪفارو بڻجي ويندو. ها هي مجلس معمولي نه سمجهو، هن محفل کي اجايو نه سمجهو، هزار ڪم هجن سيڙائي به هن حاضري تي پهچو. هي ڳالهيون ٻڌي اڻ ٻڌيون نه بنايو، هنن ڳالهين کي پلئه ۾ ٻڌي وڃو، عمل وارا بڻجي وڃو، صالح ۽ سدورا بڻجي وڃو، محبوب جي در جا سچا غلام بڻجي وڃو، منهنجي آقا جا فرمانبردار بڻجي وڃو، سهڻي سردار جا سچا غلام اهي هن جو حبيبن جو حڪم ملي ته ان تي عمل ڪري ڏيکارين. ها جي نماز نه پڙهندا آهيو ته نماز پڙهو. ڏاڙهي ناهي ته سنواري رکايو، گناهن جا ڪم ڇڏيو، براين جا ڪم ڇڏيو. نيڪي جي رستي تي هلو، الله راضي ٿئي، مديني وارو سائين راضي ٿئي. رب ڪريم جل شانه منهنجو چوڻ، توهان اسان جو ٻڌڻ، پنهنجي بارگاهه ۾ قبول ۽ منظور فرمائي. رب ڪريم شال اسان سڀني کي عمل جي توفيق نصيب فرمائي. اللهم اغفر لنا يا ارحم الراحمين اللهم اغفر لنا يا ارحم الراحمين وانت خير الغافرين يا الله هن ساري جماعت تي راضي ٿي يا الله اسان جي گناهن کي معاف ڪر خطائون درگذر ڪر پنهنجي محبت پنهنجي حبيب جو عشق عطا ڪر قرض وارن جا قرض لاهه بيمارن کي شفا نصيب ڪر، دردمندن جا درد دور ڪر، سائلن جا سوال پورا ڪر، مشڪل زدن جون مشڪلاتون آسان فرما، حاجتمندن جون حاجتون روا فرما، پنهنجي حبيب جي صدقي ڪرم ڪر، منهنجا مولا هن جماعت تي راضي ٿي، سڀني جي دلين جون مرادون پوريون ڪر. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك علي نبينا محمد واله وصحبه.